الشعب هذا مسكين يقول لك ما كاش قطيعه نقطعوا منهم لا مدياس منهم زبيدات سور منهم كاع ما كاع من حيث يعلمون او لا يعلمون. والشعب هذا يقول لك والو القطيعه سون بيتي وما نحضروا والو روحوا سيكي يروحوا وعندنا النصر وهما راهم بيس كادر راهم يستناو هما يقول لك نضربوا الشعب مع الجيش لو 22 هم يحرضوا هادو زيطوط ورباعه يخدموا البروجي ديالهم هما اللي يخدموا تحت يدهم هما اللي يحرضوا الشعب هما اللي يحرضوا في الشعب باش لو 22 تكون قطيعه المغاربيه هما كامل زعما باش لو 22 سي لو بوان كولمينون تسمى. والناس راهي رايحه على راسها الناس كي بتيجا راه هكذا ما راحش يخرجوا لو 22 على بالي انا بلي ما عرفت تعاودوا لي حاجه كيما تاع الاول امبوسيبل واش بك. الناس اللي خرجوا عاقلين عاودوا دخلوا على بالهم واش كاين فهمتوا. كاين الناس اللي قعدوا علاش يقول لك الجيش خايف ماشي خايف الجيش ما يخافش مليح واحد يخاف سبي كي ابيلي انتيليجون خايف يانترفوني توقع لاكاس ومن بعد ندخلوا في التروازيام كان مونتي صدير اوني طوبليجيو من بعد تكرا تاع الصح لا روسيا ولا الصين وناخذوا موقف قالت الدنيا الالجيري نديروا مع كيرا مع الروس مع الراشين مع كذا كاع باش نحبسوا الاوكسيدون اللي تاكلين عليه هما هادو صحاب 3 دورون والاخرين قاعده بصح هما كاع راهم يخدموا كيف بور لو 22 مروك هذوك المرزوقي لي بي تاع الكولف اللي حنا ما سينياش مع اسرائيل تسمى لنا كونطرا عليهم ستادير هما على بالك في الجامعه العربيه لازم يطيح النظام هذا ما يقدرش يقعد ما يحبش يعادي ايران ما يحبش يعادي حزب الله ما يحبش يعادي بشار الاسد لازم يطيح هذا النظام لازم ندخلوه في الكون ديالنا المروك راهو معانا ليبيا ديناها ستادير قاعد تونس صغيره لازم نطيحوا هذا النظام باش ندو تونس وندو كاع شمال افريقيا نخربوه. شفتوا الخطه كيفاش دايره انتما تقولوا لا ما كاين والو ها فيديو تكست تو تيبري تقولوا لي رشاد هما اللي يحرضوا في الغاشي ويخلصوا في الدراري ولي مانيفيستون باش يخرجوهم يعطوهم الدراهم يخلصوا لي زافوكا يخلصوا كلش يبعثوا الشعب للحبس معليش يقولوا دخل الحبس انت راك مجاهد ما عندك ما تخسر نعطوا دراهم لوالديك نعطوا دراهم لافوكا فهمت بصح انت راك بيك نقدروا نحرضوا على هذه الحكومه هذه وهذه زافوكا كامل مخدومين كامل بلا ما على بال ما يخدموا واحد كيما عبد الغني باضي افوكا شو واش يقول لك قتلوهم باسكو عطاو ولائهم لله ورسوله هذا النظام المجرم الخاين وبالاعتراض ان افوكا دي droits دو لوم يخدم في خطه تاع واحد ما على بالوش كاع بلي droits دو لوم يجي يقطع لك يدك يجلدك المراه بالنقاب الشريعه تولي يردك العصور الوسطى والديمقراط يقول لك يتنحاو كاع يمشوا فيهم كي الحمار كيما الارسيدي دوك نوري لكم وحده كيفاش تقرر لكم ابليس بلي رشاد هو اللي يخلص لي مانيفيستاسيون هو اللي يعطيهم الدراهم باش يديروا كلش بيان سير الممولين قلت لك ما عندناش دراهم حنا باش نشرو ميكرو شوفوا صوت وصوره. Donc le mouvement Rachad, en fait, se définit comme un mouvement et non pas comme un parti, ce qui est très important du point de vue définition de ses buts et objectifs. C'est-à-dire qu'il ne présente pas de programme politique, il est là pour une problématique politique qui est l'illégitimité du pouvoir politique en place en Algérie. Rachid Dert, oui. نديرو مازال نديرو اللي ما فرحش يقطعنا طريق علي الرجال راح قطعونا طريق كي نجيو للريبوبليك الراجل فيكم يجي يقطعنا طريق انا مرة جو ديفي واحد فيكم دابيتود كنت نهضر باسمي الشخصي ابارتيغ دوجوردي نهضر باسم رشاد فوالا جو سوي ان ممبر دو رشاد جو بارل او نوم دو رشاد فوالا اللي ما اللي سوي كي ني با كونتون دز معاهم اوكي. On a repris. Oui, Rachid Irhab, il n'y a pas de souci. Anna Irhabia, je l'assume, il n'y a pas de souci. Ça dépend, je viens m'arrêter. Tu es un homme, viens m'arrêter. Oui, Anna, tu dis, Rachid, c'est l'ex-fils. Non, Anna, j'étais un membre du RCD. On va réclamer ma carte. Donc, Rachid, c'est le RCD, c'est le FFS, c'est l'MJC, c'est Djil Jadid. Bon, l'Akhlou. Rachid fait toutes les tendances. Anna, je vous ramène ma carte du RCD. J'étais une militante du RCD et je n'ai aucun problème avec le RCD. Donc,
On a des militants des anciens du FFS, on a de Djil Jadid, on a de Chiboukourov, on a quelques militants du FIS bien sûr, de Djabullah, de toutes les tendances. Et c'est mon histoire avec le mouvement Rached. Parce que tout le monde se pose la question, Rached. Bon, je suis une adhérente de Rached depuis 14 mois. Et là, dans le bureau de Paris, et là, je vais l'annoncer, je fais partie d'une Majlis al-Watani li Rached, et je suis la trésorière du bureau de Paris, donc je pense que je peux me permettre de parler et de remettre les choses au clair. Parce que quand il s'agit de concerner, je suis concernée, voilà. Ok, donc voilà. Et il y a en ce moment un petit sujet qui sort, Zama, financer le Hirak. Financer le Hirak de l'étranger. Oui, on le finance. Oui, on envoie de l'argent, et ça ne date pas d'aujourd'hui. Je suis l'une des militantes ou des Algériennes qui a commencé à ramasser de l'argent depuis mars 2019. Il y a des jeunes, j'échange avec des jeunes, mais pour des grandes marches. Il y a des jeunes, في ورقلة في عندي مشد في تلمسان في مسيلة في وهران ils voulaient participer pour les marches sur Alger ما عندهمش un euro. Tu sais qu'est-ce que ça veut dire أو دينار أنا je l'assume نجمع دراهم depuis mars 2019 parce que الثورة son air الثورة s'il n'y a pas de sous, il n'y a rien, tu ne peux pas bouger. Tu as besoin d'une banderole. Là, Paris, on fait des marches. Une banderole, c'est 200 euros. Tu sais qu'est-ce que ça veut dire 200 euros? Un drapeau, c'est 5 euros. Là, il y a des questions qui disent qu'ils ont un projet politique. Là, il y a un projet politique. Il y a un projet politique. Ils ont fait des propositions depuis mars. Donc, il faut remettre à César ce qui appartient à César. Donc, le mouvement Rached, en fait, se définit comme un... Il faut rendre à César ce qui appartient à César, c'est-à-dire le Hirak qui appartenait à Rached. خدموا بكم. تقول لي انت خاطيك رشاد بصح ما يخدموا بك بلا ما كذا كي تخرج هكذا وتحشق نظام مدنيه ماشي عسكريه وتخدم على ابو عبيده العنبي وتخدم على رشاد. هما لو رولي بين القاعده والشعب سي رشاد. باسكو القاعده يقول لك ما تحبسش لي مانيفيستاسيون ما لازمش يحبسوا وباش ما يحبسوش سي نورمال لازم شكون يفينونسي شكون يحرض شكون كذا شكون هذه هما قاعدين من اللور. إلا ما فراتش يرفدوا سلاح كما قالها في فرنسا 24 شفتوا بعينيكم صوت وصورة وكلش تسمى دوكا ونديرها من أنديرها صديق على بالكم نتوما أنا ما نقولكش خرج ما تخرج دير ما دبر راسك شغلك بصح أنا اللي قلت لك ستادير كان تروح للفوضى هذيك تاع العسكر والمدني وتقعد في الغوغه هذه وما تحبوش ديروا البوليتيك وما تحبوش تسقموا بلادكم تحبوا يسقط العسكر ويسقط كذا وتحكموا انتم ما تقدروش تحكموا فيهم انتوما. يجوا القاعده يمسحوا لاميز كيما داروا في سوريا بصح تتخلط علاش باسكو العسكر غير سلاح ويقعد يشوف فيك امبوسيبل ندخلوا في حرب كيما في سوريا فهمتوا. كان تكملوا هكذا وكان تكملوا هكذا ما عندكمش مشروع سياسي ما عندكمش سياسيين ما عندكم والو ما تقدموه للشعب. واش حابين تقدموا للشعب هو اسقاط النظام ما